بیله بیلمه‌یه هنوزسا اوره‌ییمده بیر ایتیک وار. گؤزوم آختارار همیشه، نه یامان تورپیکلر. خان ننه‌جان، نه اولایدی، سنی بیر ده من تاپایدیم. او آیاقلار اوسته بیر ده دؤشه‌نیب بیر آغلایایدیم. قوی حلقه سالمیش ایپله او آیاغی باغلایایدین کی، داها گئده‌مه‌یه‌یدیم. گئجه‌لر یاتاندا سن ده منی بوینووا آلاردین. نئجه باغریوا باساردین، قولون اوسته گاه سالاردین. آجی دونیانی آتارکن ایکیمیز شیرین یاتاردیق. یوخودا لولو آتارکن سنی من بلشدیرردیم. گئجه‌لیک سو قیزدیراردین، اؤزووو تمیزله‌یردین، یئنه ده منی اؤپردین. هئچ نمنه آجیقلامازدین. ساواشان منه کیم اولسون، سن منه هاوار دوراردین. منی سن آنام دؤینده قاپیب آرادان چیخاردین. نئجه ایستیلیک بو ایشلر دا کیمسه‌ده اولونماییب. بیر اوره‌ییم دئیر کی، یوخ، یوخ. بو درین صفاری ایستک منیم او عزیزلیگیم تک سنینن گئدیب توکندی. خان ننه، اؤزون دئیردین کی، سنه بهشتده الله وئره‌جک نه ایسته‌ییرسن. بو سؤزون یادیندا قالسین، منه قولونو وئریبسن. بیلیرسن نه ایسته‌ییرم من؟ سؤزووه دوروست قولاق وئر. سنینن اوشاقلیق عهدیم. خان ننه، آمان نه اولایدی، سن بو اوشاقلیغی تاپایدیم. بیر ده من سنه چاتایدیم. یئنیدن اوشاق اولورکن قوجاغیمدا بیر یاتاردیم. بئله بیر بهشت اولورسا، دا من اؤز اللهیمدان باشقا بیر شئی ایسته‌میرم.